بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کی رحمت، کرم اور فضل دے نال، فضل اور شکر دے نال اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ جیں ساݙے چینل کوں اڄݨ تاݨی سبسکرائب کائنی کیتا تے چینل کوں سبسکرائب کر گھنے تے ویڈیو کوں لائک کر ݙیو۔ تے اڄ دا شروع کریندے پئے ولاگ۔ اڄ جیڑھی روٹین ہوسی تہاݙے نال شیئر کریسوں تے ویڈیو اینڈ تاݨی ݙکھائے، اینڈ تاݨی ݙکھائے۔ جیڑھے ساݙے چینل تے نویں آئے وے، چینل کوں سبسکرائب کراؤ، پراݨے نہ کرو، لہذا ویڈیو تھوڑی جئی ݙیکھ کے کیتا کرو۔ اے سبسکرائبر اݙ ویندن، ختم تھی ویندن۔ میݙے نال ایویں کم تھیندا پئے، تہاݙا پتہ کائنی۔ حالے 4 the time ہے، اساں اڄݨ مال کائنی کڈھیا۔ 4 تھیندے پن، 4 the time تھیندا پئے۔ مال حالے سکون نال ٻیٹھے تھیا، ݙیہدے پئے۔ اتوں پکھے شکھے چلدے کھڑن، تہاکوں پتہ ہے پکھے لئی پئے ہن۔ جیاں سکون نال ٻیٹھن تھا۔ اے پچھوں والا چھپر ݙیہدے پئے، اساں مال لو بڑوائی پئے ہیں۔ ایندے تہاکوں جیویں پتہ، ایندے ٻکریاں شکریاں ڈھکیندے ہیں۔ اساں اپݨے گھر اچ ݙو سریں دے ٻوٹے لئی پئے ہیں۔ اے ݙیہدے پئے۔ اتھاں ݙیکھو۔ اے ذرا ٻوٹا ہے تاں سامݨے والا۔ ایں پہلے وݙا زور لایا، ہݨ کھڑ ڳئے۔ اے ماشاءاللہ، اے صحیح تھیندا پئے۔ ہیٹھوں لتاڑ ہوندی اصل مال شال دی، تاں واسطے جلدی نہیں تھیندے پئے۔ اے جیڑھا ہے سک ڳئے اتوں۔ ݙیہدے پئے اتوں سکیا کھڑے۔ اے سک ڳئے تھی۔ مال دی آندی ہے لتاڑ، تاں واسطے سک وینا۔ لتاڑ تے تہاکوں آپ پتہ ہے تھیندی کجھ نہیں۔ فصل نہیں تھیندی تے اے وی فصل ہے، اے درخت ہی نہیں۔ بیک کیمرے نال ݙکھلیندا پیاں، ݙیہدے پئے اتوں ہک لڑی سکی کھڑی ہے۔ اے صحیح تھیندا پیا، لتاڑ ہے لیکن اتنا زور نہیں لیندا۔ اے ڳٹوں لئی پئے تاکہ ٻکریاں شکریاں جو ہیں چھل پٹ گھن جان، او پیا سک ونڄن، تاں واسطے ڳٹوں لئی پئے۔ اے سیالا آوݨ والے، اساں ہݨ پائیں شائیں دیہات تے سکا ݙلدے ہیں، چنڳیاں بھلیاں کٹھی کر ݙلدے ہیں، ٹرالی کھان۔ ݙیہدے پئے۔ اے پئی ہے تھئی، اے پئی ہے تھئی۔ چنڳا بھلا ڈوڈ لیندے سے۔ مال دا گوبر، سکا گوبر جیڑھا ہوندا۔ اے ݙیہدے پئے چنڳا بھلا ڈوڈ لا ݙلسوں پچھے والا جلے۔ سیالے تہاکوں آپ پتے بارشیں مارشیں ہوندین، تاں واسطے پچھے چٹکا نکلدا کائنی، پاہ نہیں سکدی۔ مال دا گوبر ایویں جیویں کھنڈا سٹیندا ہے، پچھے پاہ بڑ ویندی ہے جی۔ ولا سیالے اندروں مال جیلے ٻدھیندے سے، پچھے اندروں سٹیندے ہیں اتے مال بعد سنی جیڑھی ہوندی ہے کڈھ کے روڑی تے سٹ گھتیندے ہیں۔ سیالے سک جاندین تاں واسطے ڈوڈ لئی پئے رہندے سے۔ اے ڄݨ ہݨ کے سکاوݨ شروع کر ݙتا ہوسی ہر کہیں۔ اکثر شروع کر ݙتا ہوسی۔ کنے کنے کائنا کیتا ہوسی۔ ݙیہدے پئے اڄݨ سکدی پئی ہے۔ اے پئی ہے تھئی، اے ایویں والا پیر شیر مار چھوڑیندے نے۔ اے رات دا اتھاں مال تے اندھارا تھی ویندے نا، تاں واسطے بلب لائے سے، ݙسدا کھڑا ہوسی کجھ، اڳوں چٹکا ہے، ݙسدا نہ ہوسی۔ اے ہک کالی جہیں کجھ ݙسدی کھڑی ہوسی۔ اے ڈرمی ٻدھی پئے اتے، تاکہ بارش مارش نہ آوے۔ ہݨ نانگ شانگ دا موسم ہے، اتلو اساں آکھے بلب لا ݙیوں، تاکہ کوئی جانور اوکھا نہ تھیوے، کجھ تھی نہ ونڄے۔ بلب ہوندے تے پتہ لڳ ویندے، اڳیں بلب ہوندے تے ہک ݙو ڳئیں تے بندروں تے نہ ویندا سوجھلا۔ تاں واسطے اساں ہݨ ٻیا ہی بلب لائے تاکہ سوجھلا ساریں تاݨی ونڄ سڳے۔ سوجھلا ونڄ سڳے ساریں تاں۔ سو ہݨ موسم اصل تے ہݨ نانگ ہر روز کر ودا رہندے نانگ۔ تہاݙی پچھلی ویڈیو تے ݙٹھا ہوسی، ساݙے انہیں کوٹھے نانگ وڑیا ودا ہئی، لیکن اساں ماریا، مار نہیں سے سڳے۔ موٹر سائیکل نہ ٹپدا ہوئے۔ ایݙو ہمسائے ساݙے ریت سٹوائی پن، چھوہر کے موٹر سائیکل نہ، میں ڈرمیاں کے لیے تاں میں موٹر سائیکل نہیں ٹپدا کیوں؟ ݙیہدے پئے، اے ریت سٹی پئی ہے ساری۔ ݙیہدے پئے موٹر سائیکل اتھوں ریت توں اوکھا ٹپدے۔ اور نکڑا ڄݨا ہے اڳوں۔ اے زمین گھدی نے تاں واسطے بھراند کریندے پن۔ ریت میت سٹویندے پن۔ ݙوڑ ہے تہاکوں آپ کتے ݙسدی کشے نہیں۔ اے تے کوٹھیاں دے سدھا پچھوں ہے، سدھا۔ کوٹھیاں دے نا اے دے دیوار کھڑی ہے تھئی۔ ایں دے سدھا پچھوں زمین گھدی نے لکھ روپے، او نہ، سوری، سوری، 3 لکھ روپے دی کنال۔ تاں واسطے بھراند کریندے پن۔ پہلو ایویں راستہ پیا، ہر کوئی ٹپدا، لیکن ہݨ ڳلی شلی ہے، ڳلی بند تھی ویسی۔ مل گھدی نے تاں ڳلی نہ رکھسن، امید کافی نہ رکھسن۔ رکھ ݙیون پتہ کائنی، رکھسن نہ۔ پہلو تے ڳلی ہے ایویں، راستہ جیویں جوان پیا رہندے۔ اے ٻہوں اوکھا کم ہے ڳلیاں دا۔ ڳلیاں دی مصیبت تھی ویندی ہے۔ اے ٻکریاں کھڑیاں دیاں اتھاں شاں چٹکے ویلے اتھاں کھڑا ݙیندے ہیں برآمدے اچ، آپیں ودیاں رہندن، ٻدھے کائن سے رسا۔ گرمی جیلے لڳدی نے اتھاں کھڑدن، پاݨی شاݨی اتھیں رکھدے ہیں چا۔ ٻیا انہاں دی اڳوں مرضی، اساں کجھ نہیں تے کر سڳدے۔ اتھاں جنتر منتر سٹیندے سے۔ اتھیں ودیاں رہندن آرام نال۔ سبزی تہاکوں آپ پتہ ہے، ساری سبزی لوڑھا تساں ݙیہدے پئے، سبزی ڳئی ہے سک۔ ایک کم تھیا ہے۔ امید کراں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ ول ملسوں نویں ویڈیو تے، اتھے تائیں تے ساکوں اجازت، اپݨا ڈھیر سارا خیال رکھائے تے ساکوں تھوڑا تھوڑا دعائیں یاد رکھائے۔ خدا حافظ۔